السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں ہیں ٹائم آئے کھڑے ہیں، ملک نذیر صاحب وی آئے کھڑے ہن، وݙی حیاتی۔ تے باقی تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اساں آئے کھڑے ہیں اڄ ولا، کیونکہ ماشاءاللہ موسم وی اڄ کوہیڑ دا ہے، بالکل دھند ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ دھند، شدید دھند ہے اڄ۔ سردی وی ڈھیر ساری ہے، پروں پہلوان صاحب وی کھڑن تھے۔ ماشاءاللہ، پہلوان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ وݙی حیاتی۔ دھند اتنی ہے، پہلوان صاحب نظردے نہیں پئے۔ باقی ارشاد بھائی کول آئے کھڑے ہیں، ماشاءاللہ ناشتہ کریندے پئے ہیں ارشاد بھائی کنوں۔ تے ارشاد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جی جی، ٹھیک ہے۔ اڄ دھند جو ہے، کیا سین ہے؟ بس ݙیکھ گھنو، موسم دے حالات ݙیکھ گھنو۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ٹھیک۔ سی دا کیا لڳدا پیا تہاکوں؟ سی دا ہے تے ݙیکھو اے۔ واہ بھائی واہ۔ نہ نہ، تساں کھڑے آوے نا، چول تے کھڑے آوے۔ جیڑھا کجھ تھی ڳیا ولا تے سی تے لڳدا پیا کر۔ صحیح ڳالھ ہے۔ تے اتوں کی ٹوپی پاؤ، ہا جا ٹوپی پاواں۔ نہ سئیں نہ، اے ہے سئیں ٹوپی ݙیکھو۔ اچھا، ہاں ہاں، ہے بھائی۔ تے تساں اپݨا حال ݙیو سئیں۔ ٹک ٹاک سٹار صاحب، ٹھیک ہے ماشاءاللہ۔ الحمدللہ۔ فٹ ہے، خیر صلا ہے۔ جا ٹھیک پہ پاس دن۔ واہ بھائی واہ۔ تساں سݨاؤ۔ کاروبار چپس کیویں چلدی پئی ہے؟ الحمدللہ ٹھیک ہے، مزے لڳے۔ سوپ صحیح چلدا پئے؟ او شکر۔ سوپ آپ پیندا کھڑیں؟ جی ہاں۔ واہ بھائی واہ۔ زندگی دی خیر ہووے۔ تیری زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے آئی سئیں ساݙی آکھو، ماشاءاللہ، ساݙی گیدڑیں کی طرح بھرا ہے اپݨا، اپݨا، بھلا تیرا نام ہے یار، اصل بھل وینداں۔ عدنان۔ عدنان، عدنان بھائی۔ تے بھائی انیس ہی کھڑے تھے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ انیس بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ساݙے علاقے دے مایہ ناز ہی آکھو، ہیئر سیلون دے استاد ہن۔ ماشاءاللہ، ہیں ٹائم انہیں کوں 200، 250 جیڑھا نا کاریگر تھی چکے ہن تے کراچی، ممبئی ایݙے اوݙے ماشاءاللہ کاروبار کریندے ودن۔ ٻیا کیا حال ہے استاد جی، ٹھیک ہے وے؟ شکر تے الحمدللہ سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے، لیکن کوہیڑ زیادہ ہے اڄ۔ اڄ کوہیڑ ڈھیر ہے؟ جی ہاں۔ اچھا، سی تاں کائنی لڳا کھڑا؟ نہ، ݙٹھے وے لکارا شکارا ݙٹھے وے تلے۔ ہاں ہاں، ٹوپی لہا ݙیواں؟ نہ، ٹوپی نہ۔ اچھا، ٹھیک ٹھیک۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے سئیں پہلوان صاحب ہن۔ پہلوان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ شکر الحمدللہ۔ اے سئیں میرا بھتریجا وی ہے تے میرا ملیر وی ہے۔ ٻیا ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے وے؟ ٹھیک ٹھیک۔ خیر صلا ہے ماشاءاللہ۔ کیا سین ہے اڄ کل، او کھاڑا تھیندا پئے ختم؟ بس گزارا چلدا پئے، بس پالے دے ݙیہاڑے۔ تیل شیل لڳدا پیا ہے صحیح تھوڑا گھݨا؟ لڳدا پئے۔ اچھا۔ اتنی مہنگائی ہے، مہنگائی دے وچ پہلوانی کیویں تھیوے؟ بدام 800 روپے کلو ہے، 5000 روپے کلو گھیو ہے۔ صحیح ڳالھ، سچی ڳالھ۔ اے گھیو، سچا گھیو کتنی روپے کلو ہے؟ 5000۔ 5000؟ یار، اݙوں میں بھٹی جو گھن آیا، میرے کوں 4000 توں ݙتے نے۔ رلوڑ ہوسی۔ ہوا خوشبو کائنی اوندے وچ۔ یار، میں کہ اعتماد والا گھر ہے، میں تاں ہیں ڳالھ بھل کھڑا۔ جی جی، بس ول۔ بس اللہ مالک ہے۔ تے اے ہن سئیں ساݙے علاقے دے ماشاءاللہ ساری پبلک ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے ہیں ٹائم ݙیکھو کوہیڑ دھند ݙاڈھی ہے۔ ہاں۔ سݨے وے، اے ماشاءاللہ اپݨا ایہو عدنان بھائی دا ٹھی ہے وے، سوپ پی ہے وے، اتکر تے ہر شے۔ ہݨ ویندے پئے ہیں اپݨا عمران بھائی ٹیلر۔ کیا ہی بات ہے، عمران بھائی ٹیلر کول ویندے پئے ہیں۔ اے ساݙے استاد ہی ہن تے ماشاءاللہ ٻہوں ہی مشہور ترین بندے ہن۔ اے ساݙے نمبردار ہن ماشاءاللہ۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہے وے؟ کیا حال، ٹھیک ہے، فٹ ہے ماشاءاللہ۔ ایسے سارے نمبردار صاحب، انہاں کوں وݙا شوق ہے یار، یعنی کہ سوشل میڈیا تے آوݨ دا۔ اچھا۔ انہاں دی گفتگو کیتا۔ نہ سئیں، نویں ایہو ہے نا، نویں ایہو۔ نویں گیدرنگ۔ ہاں، گیدرنگ ہے۔ انہاں دا خصوصی انٹرویو چاہو، ٹھیک ہے نا؟ جی ہاں۔ اللہ سے تو رنگ لیسی۔ اے سارے سمجھ کم عمر تے اے سارے نمبردار ہن، ٹھیک ہے نا؟ تے انہاں کوں ہک دفعہ سوشل میڈیا تے گھن ونڄو، ٹھیک ہے؟ انہاں نال محبتاں ونڈاؤ تے انہاں نال لو کرو۔ لو وی کروں؟ ہاں، گھن ونڄو۔ اچھا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے سئیں انہاں دے وݙیرے نمبردار ہن، او ول ایں دنیا توں رخصت تھی ڳئے، اللہ سئیں انہاں دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ تے اے ول ہیں ٹائم انہاں دی پوزیشن انہاں کوں ملی ہے۔ ٻیا بھائی جان ٹھیک ہے ماشاءاللہ؟ نمبرداری کیویں چلدی پئی ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ عوام پریشان تاں کریندی ہوسی؟ آخر کم جو اس رہن والا، آخر کوئی پریشان کریندی ہے، کوئی تھیندے نے، کوئی جی ہاں، بالکل۔ جی ہاں، بالکل۔ ٻیا ٹھیک ہے ماشاءاللہ۔ اے سئیں، ہاں، کرم اللہ پاک دا۔ اے سئیں استاد عمران دا ہی آکھو، اے دکان ہے ماشاءاللہ، اتے وی ہے ہک منزل۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، چٻارا ہے، اتھ کیڑھی ماشاءاللہ کاریگر ٻیٹھن تے ماشاءاللہ استاد کٹنگ کریندے کھڑن، وݙی حیاتی ہووے۔ ہائے، ہائے، اے تاں محبتاں ونڈاوݨ آوے نہیں۔ جی ہاں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ پروں ہک جوان خرچہ چپکیندا کھڑے، جیویں کہ ݙیہدے کھڑے وے، تہاݙی زندگی دی خیر ہووے تے۔ پچھوں ہک میرا کاریگر آ تے ٻاہروں کھڑے۔ اے ہک کاریگر آ تے ٻاہر کھڑے ہن تے او یوں کو شاہ پیر صاحب، پیر صاحب ذری تھوپڑا بھائی جان، ٹھیک ہے وے؟ فٹ ہے وے؟ تے تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ باقی السلام علیکم۔